بیا، بیا، بیا۔ ایشی اے تپنگ زیر۔ اے تپنگ؟ ہاں۔ اے ایشا تو گندگ ایشا، ایشا، ایشا۔ ہاں۔ اے زیر میں چماں منا گوات دا۔ بارا بل۔ اے درو ہمساگن چوکن چماں گوات۔ ہاں، اے چیز ہم شر ہے۔ اے چیز درو۔ ایشا زیرے لے اس کا۔ لوگ مو گانڈ جاندے۔ اے ایشا؟ ہاں۔ اے ریزے نا زیرا؟ ہاں۔ اے ریزے نا زیر ورگن تو ماں کا دگہ ڈولے ما سرا دے۔ او دا چہ تو ریزا؟ ہاں۔ ایشا مر چیز سمجھی رو ورگ مرگ اگر دیگا بھی لوگا وہ تو سب چیز کا مان کا مخلوق۔ شر، شر تو۔ ایشی۔ ایشی، ایشی۔ ہاں، تپنگ اش تو کا حباب آٹ گئے، تو کے گنتے یا یاد بھی۔ حباب آٹ بھی؟ ہاں۔ تو گنوک ہے۔ اے لوگ تو کار کن تو بابا، ہر گھنٹے تو لوگ کار کن۔ تو زان چی ہے؟ ہاں۔ تو چو کہ ہمارا ایک حقیق سی ایسا بہتر ہے۔ ہر چیز اسے اسی ما چیزیں فلاں ہے، بابا نے۔ کنجوسی کے نہیں ہے۔ کنجوسی نہیں ہے۔